الائي ته ڪنهن جا هي الفاظ آهن پر آهن عجيب الفاظ. لکي ٿو، ڪيئن آهين؟ ٺيڪ آهيان. ڇا پيو ڪرين؟ ڪجهه نه. ڇو پيو جاڳين؟ ننڊ نه ٿي اچي. ننڊ ڇو نه ٿي اچي؟ بس عادت ٿي وئي آهي. اها ڪهڙي عادت آهي؟ خدا بچائي توکي ان عادت کان. ڪنهن وڌي آهي اها عادت؟ ڪا خبر ناهي. خوش آهين؟ نه. خفا آهين؟ نه. پوء ڪنهن جو انتظار آهي؟ نه. ڪوئي اچڻو آهي؟ نه. پوء ڇا آهي؟ خبر ناهي. ڪنهن جي ياد پئي اچئي ڇا؟ هائو، ڪير آهي؟ ڪير به نه. هي ڪهڙيون عجيب ڳالهيون اٿئي. هڪ ٻه سٺي سٺيون ڳالهيون به ته ڪر. ڪجهه به سٺو ناهي. ڪنهن سان محبت آهي؟ نه. پوء هي اکيون ڳاڙهيون ڇو اٿئي؟ ستو ناهيان. پوء سمهه، ننڊ ڪر. ننڊ آئي ته ڪندس. سمهه، موبائل رک، زمين جڳهه ڏي ته سمهان. هي ڇا ٿي رهيو آ؟ دل تنگ پئي ٿئي. ڪنهن جي ڪري؟ خبر ناهي. زندگي ڏکي پئي گذري. جام دلي تڪليف آهي گهڻي وقت کان. محبت جي تڪليف آهي. خبر ناهي. عيد لاء ڪپڙا ورتا؟ نه. ڇو؟ پوئين عيد جا اڃا پيا آهن. اهي ته پراڻا ٿي ويا هوندا. اڃا پاتا ئي ناهن. عيد تي پائيندين؟ خبر ناهي. ڪهڙي رنگ جا آهن؟ ڪاري رنگ جا. ڪارو رنگ ته ڏک جو آهي. مون کي وڻي ٿو. اڇا، ڇو نٿو پائين؟ ماڻهو ڏسندا. ڪهڙا ماڻهو؟ جن اڪيلو ڇڏي ڏنو. ايترو بي آسرا ڇو آهين؟ ڪنهن جو آسرو ئي ناهي. دنيا وڏي آهي، ڇو ٿو آسرو لاهين؟ منهنجي لاء ننڍڙي آهي. ڇا کپي ٿو توکي؟ ننڊ. ڪهڙي ننڊ؟ هڪ دفعو اکيون بند ڪيان ته وري نه کلن، ڪنهن جو آواز ٻڌي نه سگهان، نه ڪنهن کي آواز ڏئي سگهان. جاڳڻ جا امڪان نه هجن، هڪ ڪاري اونداهه آهي، هڪ بند ڪمرو ۽ مان هجان. ڇا چريو آهين؟ شايد چريو آهيان. اهڙيون ڳالهيون ڇو ٿو ڪرين؟ منهنجون ڳالهيون تون نه سمجهندين. رهين ڪٿي ٿو؟ ڪنهن اڻ ڄاڻ وستيء ۾. گڏ ڪير اٿئي؟ پراوا ماڻهو. انهن سان گڏ خوش آهين؟ مجبوري آهي. هاڻي ڇا چوان، تنهنجون ڳالهيون ئي اهڙيون آهن. ڳالهيون صحيح آهن. سٺيون ڳالهيون نه سکيو آهين؟ ڇا سکيو آهيان؟ پوء هاڻ ڇو؟ هاڻ آئون صحيح ناهيان. ڪنهن جي ياد پئي اچئي؟ هائو، ڪنهن جي؟ اها جيڪا اچي نٿي. ڪيڏانهن وئي؟ مري وئي. پوء وساري ڇڏ. وسارڻ ۾ جيترو وقت لڳندو ايتري منهنجي زندگي ئي ناهي. ٻئي ڪنهن ماڻهو جي تلاش ڪر. ٻيا ماڻهو دنيا ۾ آهن ئي ڪونه. انڌو ٿي ويو آهين. آئون نه، منهنجي دل انڌي آهي. آخر ڇا ٿيندو؟ چار تڪبير نماز، انا لله وانا لله راجعون.